هنا البدلات بذل واجتهاد، هنا الإبداع ترسمه الأيادي، هنا ابتدأت حكايات النجاح نسطرها بجد واجتهاد. صباح الحب والقمر يشادي، صباح نفحه فل وكادي، صباح الجد والعزمات فينا، صباح الفأل والدنيا تنادي، صباح الفأل والدنيا تنادي. السلام عليكم إخواني أخواتي، نتمنى إن شاء الله تكونوا بخير وعلى خير. الإخوة اليوم إن شاء الله الدرس الثاني حول الكومنتاري سكرين ريدر، هذا القارئ الصيني. كما لاحظتوا في الدرس السابق قد قمنا بتثبيت وتشغيل الكومنتاري، واليوم إن شاء الله سوف نقوم بضبط أهم الإعدادات التي نحتاجها. قبل ما نبدأ نذكر إخواني وأخواتي بأن الكومنتاري سكرين ريدر هو في البداية يكون السحب من الأعلى إلى الأسفل ومن الأسفل إلى الأعلى. للوصول إلى العنصر الآتي نسحب من الأعلى إلى الأسفل، وللرجوع من الأسفل إلى الأعلى، على عكس التولك باك الذي يكون فيه السحب من اليمين إلى اليسار، أو العكس من اليسار إلى اليمين. ولكن إن شاء الله اليوم سوف يحل هذا الإشكال بإذن الله. للوصول لقائمة الكومنتاري سكرين ريدر هناك طريقتين. الأولى يا إما التوجه إلى التطبيق الموجود في صفحة التطبيقات، أو نأتي بالمنيو، وهذا يكون بالسحب من الأعلى إلى الأسفل ثم إلى اليمين، مثل المنيو كونتكستيال جينيرال في التولك باك. نأتي بالقائمة بالسحب من الأعلى إلى الأسفل إلى اليمين. Menu balayage à droite plus balayage à gauche annulé. إخوة كاش مكفوف يريد استعانة بمبصر، قل يكتب حرف ال. نسحب من الأعلى إلى الأسفل. Menu. نزيد نسحب. Un menu de navigation, double clic pour activer. نسحب. 2 listes de navigation, double clic pour activer. نسحب. 3 lire tout l'écran, double clic. نسحب. 4 assistants vocaux, double clic pour. 5 les extensions, double clic pour. 6 paramètres du programme, double clic pour activer. نسحب حتى نسمع بارامتر دي بروغرام. ولا الإخوة اللي نوعا ما صاب مشكلة في السحب من الأعلى إلى الأسفل، يقلب الهاتف، يضع سماعات الأذن الخاصة بالهاتف في الجهة اليسرى، والجهة السفلى يضعها في الجهة اليمنى. نضغط على للدخول لبارامتر دي بروغرام. دخلنا البارامتر دي بروغرام، ثم نسحب من الأعلى إلى الأسفل. Commentaire screen reader. هذا هو الكومنتاري سكرين ريدر. نزيد نسحب. 2 0 19 11 24. لاحظوا قال لي 2 0 19 11 24، هذا تاريخ الإصدار 24/11/2019. هذا هو القارئ الصيني الذي تمت فرنسته. نزيد ننزل من الأعلى إلى الأسفل. Un paramètre généraux, double clic pour activer. بارامتر جينيرو، ندخل هنا Commentaire بضغطتين، screen reader. ثم نسحب من الأعلى إلى الأسفل. Commentaire screen reader. أنا في الحقيقة ما زلت أركز على السحب من الأعلى إلى الأسفل. لماذا؟ حتى نذكر إخواني. نزيد نسحب. Vitesse TTS, double clic pour activer. نزيد نسحب. 2 volume TTS, double clic pour activer. نزيد نسحب. 3 lire des conseils d'utilisation, case à cocher, double clic pour activer. لير لي كونساي، هذه أنا سوف أزيل التحديد عنها. لماذا؟ حتى ما نبقاش كل ما نقف على عنصر نسمع دبل كليك بور اكتيفي. سوف أزيل التحديد عنها. Non coché. ننزل نسحب من الأعلى الأسفل. 4 lire les informations du contenu de la liste, case à cocher. لير لي زانفورماسيون، هذه كذلك محددة، سوف أزيل التحديد عنها. Non coché. لماذا؟ حتى لا أسمع دائما 1 بارامتر جينيرو، 2 بارامتر تي تي اس، 3 بارامتر وغير ذلك. نزيد نسحب من الأعلى إلى الأسفل. Lire les notifications, case à cocher. حتى لو نوتيفيكاسيون سوف أزيل التحديد عنها. Non coché. زيد أنزل. Utiliser des gestes personnalisés, case à cocher non coché. كذلك سوف أزيل التحديد Coché. عنها. زيد نسحب. Paramètres de gestes personnalisés. ثم نخرج بزر الخروج. Commentaire screen reader. أسحب من الأعلى إلى الأسفل. Paramètres TTS. هذه 2 بارامتر تي تي اس. رقم 1 هي بارامتر جينيرو، 2 بارامتر تي تي اس. أضغط هنا بضغطتين للدخول. Paramètres TTS. أسحب من الأعلى إلى الأسفل. Remonter bouton. نزيد نسحب. Paramètres TTS. أسحب.
Moteur TTS principal, moteur TTS utilisé pour la lecture de contenu. Si le moteur sélectionné ne fonctionne pas, le premier moteur disponible sera utilisé. نزيد نسحب. Moteur TTS secondaire, le moteur utilisé pour lire les notifications ou des informations supplémentaires. La sélection du même moteur que le moteur principal entraînera l'utilisation d'un seul moteur. هنا الإخوة اللي ما شافوش الدرس السابق يدخلوا هنا يقومون بتحديد سيستم. ندخل. Moteur TTS secondaire. هي في حقها احنا قمنا بتحديدها ولكن ندخل من أجل الإخوة آخرين. أسحب من الأعلى الأسفل. Moteur TTS secondaire. أسحب. Système TTS coché. لاحظوا قال لي سيستم TTS كوشي. أضغط ضغطتين. Paramètres TTS. احنا في حقها كنا قد قمنا بتحديدها ولكن الإخوة اللي ما قاموش بتحديدها يقومون بتحديدها. أنزل من الأعلى الأسفل. نسحب. Utiliser un seul moteur TTS. Case coché non coché. utiliser un seul TTS أقوم بتحديدها. Coché. نسحب. Paramètres système TTS. برامج سيستم TTS هنا سوف نقوم بتحديد أو تغيير الموتور TTS فمثلا نقوم بتغييره من سامسونج إلى أكابيلا أو من سمارت فويس إلى إتيلوكونس أو غير ذلك. نسحب من الأعلى الأسفل. Paramètres Unisum TTS. زيد نسحب. Outre paramètres. حتى الأوتر بارامتر. أضغط بضغطتين هنا للدخول. Outre paramètres. أسحب من الأعلى الأسفل. Outre paramètres. أسحب. Volume du système TTS. زيد نسحب. Notification en attente pour la lecture. Case coché non coché. زيد نسحب. Diminution du volume. Case coché non coché réduit les autres sons lorsque le programme est parlé. ركزوا على هذه لابد من تحديدها. Coché. هذه مفادها ماذا؟ فمثلا أنا في اليوتيوب أتفرج على فيديو ولكن أردت توقيف مثلا الفيديو فلما نبدأ أسحب من المفروض صوت القارئ الصيني يبقى مرتفع على صوت الفيديو ما يكونش متساويين لذلك قمت بتحديدها. أسحب من على الأسفل. Ralentissez les paroles en mode de navigation par mots case coché non coché. Cette fonction est uniquement disponible pour les utilisateurs premium. Indisponible. هذه متواجدة غير في المدفوع. زيد نسحب. Utilisez le volume d'accessibilité. Case coché non coché. Le volume des lecteurs d'écran sera contrôlé par le volume d'accessibilité plutôt que par le volume multimédia. Attention, il ne supporte que le moteur TTS du système. هذه غير محددة سوف أقوم بتحديدها. COCHAR. لماذا قمت بتحديدها؟ فأنا مثلا أردت رفع صوت القارئ وليس صوت الفيديو مثلا فإذا ما كانتش هذه محددة لما ترفع الصوت أو تخفضه سوف يرتفع معا وينخفض معا كي صوت الميديا كي صوت القارئ. أتمنى إن شاء الله الرسالة وضحت. نزيد أسحب من الأعلى الأسفل. Utilisez le volume de la sonnerie. Case coché non coché. Utilisez le volume de la sonnerie pour déterminer le volume de lecture des informations sur la plan. ما لاحظتوش بلي صوت القارئ نوعا ما منخفض نرفعه. كيف نرفع صوت القارئ هنا؟ لو أضغط على زر الرفع سوف لن يرتفع صوت القارئ. أضع أصبعي في وسط الشاشة ثم أرفع الصوت بزر رفع الصوت. لاحظتوا الصوت نوعا ما ارتفع. زيد نسحب من الأعلى إلى الأسفل. Utilisez le capteur de proximité. Case coché non coché. Arrêtez la lecture lorsque vous vous approchez du capteur de proximité. هذه كذلك غير محددة لا بد من تحديدها. Coché. هذه لماذا أقوم بتحديدها؟ فمثلا القارئ الصيني بدأ يقرأ وأنا أردت توقيفه لما نقربه لوجهي أو نقرب يدي عند الباف يسكت ولكن إذا كانت هذه غير محددة فسوف لن يسكت. أسحب من الأعلى الأسفل. Gardez l'écran ouvert. Case coché coché. Gardez l'écran éveillé pendant la lecture du texte. زيد نسحب. Gardez l'écran ouvert avec une زيد Lire نسحب. les chiffres par chiffre. Case coché non coché. Lire la ponctuation. Case coché non coché. Signaler des majuscules lors de la navigation au clavier. Case coché coché. هذه الأمور في حقها يبقى اختياركم. أنا أخرج من هنا سوف لن أقوم بتحديد أي شيء. أخرج. Paramètres TTS. زيد نخرج من بارامتر TTS. Commentaire inscrit en reader. أسحب من الأعلى إلى الأسفل. Paramètres de feedback. هذا الإعداد الثالث. أدخل بضغطتين. Paramètres de feedback. أسحب من الأعلى الأسفل. Remontée bouton. زيد نسحب. Paramètres de feedback. أسحب. Retour sonore. Case coché coché. روتور سونور هذا الصوت الذي تسمعونه مصاحب للقارئ فالذي أراد أن يبقى هذا الصوت مرافق للقارئ فهنا يزيل التحديد عنها. أسحب. Volume du thème sonore. هنا الفوليوم تاع هذا الصوت. أسحب. Thème sonore.
تام سونور. هنا اللي بغى يختار تام آخر أسحب. Retour de vibration, case à cocher, cocher. هنا في حق لا أحبذ الفيبراسيون، لا أحبذ الاهتزاز لما نكون نسحب والهاتف يهتز، لذلك سوف أزيل التحديد عنها. Non coché. أسحب. Intensité de vibration. أسحب. Remonter bouton. أخرج بضغطتين. Commentaries créé en reader. ثم أسحب من الأعلى للأسفل. Commentaries créé en reader. أسحب. 2, 0, 19. Paramètres de feedback. هذه اللي دخلنا لها الآن. نزيد نسحب من مرة واحدة. Paramètres d'action. بارامتر داكسيون. أضغط هنا بضغطتين. Paramètres d'action. ثم أسحب من الأعلى للأسفل. Remonter bouton. أسحب. Paramètres d'action. أسحب. Thème du geste, personnalisé. أسحب. Description des gestes. أسحب. Paramètres de gestes. Ces gestes ne peuvent pas être personnalisés dans la version gratuite du programme. أسحب. Thème de geste spécifique à l'application. Paramètres du thème de geste d'application est unique. أسحب. Utilisez le mode joueur. Mettez أسحب. l'application. Paramètres de gestes alternatifs. أدخل هنا بضغطتين. Paramètres de gestes alternatifs. أسحب من الأعلى للأسفل. Paramètres de gestes alternatifs. أسحب. Les balayages gauche et droit se déplacent rapidement entre les éléments de la liste. Case à cocher non coché permet un mouvement rapide dans les listes. أضغط بضغطتين لتحديدها. Cocher. ثم نخرج من هذا الإعداد. Paramètres d'action. ثم أسحب من الأعلى إلى الأسفل. Paramètres de défilement. بارامتر دو ديفيلمون. هذه هي التي سوف أضبط من خلالها السحب من اليمين إلى اليسار. أضغط بضغطتين للدخول. Paramètres de défilement. أسحب من الأعلى إلى الأسفل. Paramètres de défilement. أسحب. Utilisez le balayage vers la droite ou vers la gauche pour naviguer. Case à cocher non coché lorsqu'il est activé. Déplacez-vous entre les éléments en balayant vers la gauche ou vers la droite. Effectuez des fonctions supplémentaires en balayant de haut en bas. لاحظتوا قال لي البالياج أغوش على دروات وكتر شوية هضرة وقال لي نون كوشي. سوف أقوم بتحديدها. Cocher. وبهذا سوف يكون السحب من اليسار إلى اليمين عادي. نجربه. Parcourir par contrôle sur les pages web. Utilisez la défilement. Paramètres de utiliser le balayage. والآن أنا أصبحت أسحب من اليمين إلى اليسار أو من اليسار إلى اليمين. إخوة الأخوات نكتفي بهذا، والسلام عليكم ورحمة الله وتعالى وبركاته.